ئوغۇل دادىسىنى يوقلاپ بارىدىكەن، دادىسىغا پۇل بەرمەكچى بولاپ، پۇل ساناۋاتسا، دادىسى دەيدىكەن: «بالام، سەن ماڭا بەرگەن پۇل ساناۋاتامسەن؟» دېسە، «ھە.» «ماڭا پۇل بەرسەڭ سانىماي بەر. مەنمۇ سېنى بېقىپ چوڭ قىلغۇچە سانىماي خەجلىگەن ساڭا.» بالا كۈلۈپ كېتىدىكەن، «مانا مەن دادا دەپ بەرسەم نەچچە پۇل بەردىڭ؟» «2000 كوي پۇل بەردىم» دېسە، «2000 كوي سېنىڭ يانچۇقۇڭدا تۇرۇپ تۇرسۇن، مانا مېنىڭ پۇلۇم. ماڭا لازىم بولغاندا سەندىن ئېلىپ خەجلەيمەن» دەيدىكەن. بالا كۈلۈپ كېتىدىكەن، كېيىنكى ۋەقەلىكنى ئاشۇ ئوغۇلنىڭ تىلىدا ئاڭلايمىز. دادام تېخى قېرىلىقنى كۆرمەي تۇرۇپلام كېسەل بولاپ ئورۇن تۇتۇپ يېتىپ قالدى. ئانام بىلەن ئاچا-سىڭىللىرىم بىلەن دادامغا قارىدىم. دادامنىڭ شۇ چاغ ئورۇقلاپ تېرە سۆڭىكى چاپلىشىپ كەپتىكەن. سىڭدۈرەلمەي قالمىسۇن دەپ يۇمشاق سۇيۇق تاماقنى بېرىپ يېگۈزدۇق. كۈنلەر شۇنداق ئۆتتى، بىر كۈن دادام «ئالما يېگىن بار بالام، ئالما ئەچىرىپ بەر» دېدى. ھاۋا سوغۇق بولغانلىقى ئۈچۈن تالاغا چىقىشتا ئېرىنىپ ئالمىنى ئەچىرمەپتىمەن. دادامنىمۇ ئالمىنى ئۇنتۇپ كېتىدۇ دەپ ئويلاپتىمەن. شۇنىڭ ئورنىغا شورپا بەردىم، دادام شورپىنى ئازراق ئىچىپ ئىچمەيلام قاچىنى ئەتراپقا ئىشتىپ قويۇپ، دۈمبىسىنى قىلىپ يېتىۋالدى. ئالمىنى مەن ئۇنتۇپ قاپتىمەن، مېنىڭ ئېسىمدىن چىقىپتىكەن. ئەمما دادامنىڭ ئېسىدىن چىقماپتىكەن. دادام شۇ كۈنى كەچتە مىجەزى يوقىلاپ ئۆزگىرەپ كەتتى، ھەممىمىز بېشىدا قاراپ ئولتۇردۇق. ئانام دادامنىڭ بېشىدىن چىققان تەرنى لوڭگا بىلەن ئېيتىپ تۇردى. دادام مېنىڭ كۆزۈم قاراپ تۇرۇۋەردى. «دادا، نېمە دەيسىز، بىرەر نېمە لازىممۇ؟» دەپ يېقىن بارسام، «ئالما يېگۈم كەلگەن بالام، ئالمىنى ئەچىرىپ بەرمىدىڭ، ئەمدى بولدى» دېدى. دادامنىڭ ئاۋازلىرىمۇ ئاران چىقتى، ئۇ گەپنى ئاڭلاپ دىمىقىم بوغۇلاپ خىجالەت دادامنىڭ يۈزىگىمۇ قارىيالمىدىم. شۇ كېچىسى دادام سەكراتتا بولدى، كېچىچە ئۆلۈم بىلەن ئېلىشىپ-ئېلىشىپ تاڭ ئاتاردا جان ئۈزۈپ كەتتى. مۇشۇ چاغقىچە ھەر كۈنى سەھەر تۇرىمەن، ئۆزۈمنى ئەيىبلەيمەن. شۇ چاغ دادامغا بىر تالاغا چىقىپ ئالما ئەچىرىپ بەرگەن بولسام، سوغۇق توڭلاپ ئۆلۈپ قالماستىن. ئاران ياتقان ۋاقىت كۆڭلى شۇ ئالمىنى تارتىپتىكەن، ئەكەلگەن بولسام، يەممىسىمۇ سۈيىنى سىقىپ ئىچىرىپ قويغان بولسام بولاتتى. داۋاملىق شۇ گەپلا كۆڭلۈمدە ئايلىنىپ يۈرىدۇ. بىلىمەن، لېكىن بۇنىڭ پايدىسى يوق. ئەمما ۋىجدان ئازابىدا قورۇلغىنىم قورۇلغان بولدى. ئالما يېمىگىنىمگە 7 يىل بوپتۇ. بۇنىڭدىن كېيىن يەممەسلىكىم مۇمكىن. چۈنكى شۇ ئالمىنى كۆرسەملا، دادامنىڭ تىترەپ تۇرغان كۆزلىرى كۆز ئالدىمغا كېلىدۇ. ئىككىنچى ھېكايە. دادا ياش ئالەمدە يۈرىدىكەن، ئايالى كىچىك بالىلىرى بىلەن قالىدىكەن. ئەمما ئايالى داۋاملىق دادىسىنىڭ چاپىنىنى كىيىم ئاسقۇچقا ئېسىپ قويىدىكەن. ھەممە كىيىملەر ئېسىقلىق كىيىم ئاسقۇچتا، دادىسىنىڭ چاپىنىمۇ ئېسىقلىق تۇرىدىكەن. بالىلىرى ئانىسىدىن پۇل سورايدىكەن، پۇل سورىسا ئانىسى دەيدىكەن: «داداڭنىڭ چاپىنى كىيىم ئاسقۇچقا ئېسىقلىق، شۇ چاپاننىڭ قويا يانچۇقىغا قارىساڭ بار. قويا يانچۇقىدا بولماي قالسا، يەنە بىر يانچۇققا قارىساڭ، شۇ يانچۇقىدا بار. داداڭنىڭ يانچۇقىدا ئېلىپ خەجلە» دەيدىكەن. بۇنىڭغا باشقىلار ھەيران قېلىپ سورايدىكەن: «نېمىشقا بۇنداق قىلىسىز؟ ئۆزىڭىزلا بەرسىڭىز بولمىدىما؟» دېسە، بالىلار «دادىسىنى ئۇنتۇپ قالمىسۇن، دادىسىنى ئۇنتۇپ قالسا بولمايدۇ» دەپ جاۋاب بېرىدىكەن. بالىنىڭ قەدرىنى دادا بىلىدۇ. دادا كىم دېسە، ئۆزىنىڭ قاچىسىدىكى گۆشنى يەيمەن دەپ ئىشتىھا بىلەن قاراپ تۇرغاندا، بالىسى كېلىپ قۇچىقىغا چىقىپ ئەكېلسە، شۇ گۆشنى بالىسىغا بېرىۋېتىپ، ئۆزى گۆشسىز تاماقنى يېگەن ئادەم دادا بولىدىكەن. خوتۇن بالىلىرىنى باقىمەن دەپ تاڭ يورۇماستا ئۆيدىن چىقىپ كېتىپ، كېچىنى كېچە دېمەي تالادا تاماق يېيىشتىن ئېرىنىپ ئاچ قورساق يۈرىدىغان ئادەم دادا بولىدىكەن.